بابا اچي وئي نه ڇوڪري ها؟ جي. خوش آ نه تون؟ جي. اڄ ڀلا ڇا موڊ آ توهان جو؟ ڇا استاد؟ ڇا ٿي سکڻ چاهين مطلب؟ استاد اڄ نه مون کي راڳ يمن ڪلياڻ ۽ مالڪوس متعلق ڪجهه ٻڌايو. بابا يمن ڪلياڻ جو ته نالو ئي نه وٺو. ڇو؟ انهيء جي ڪري ته جيڪو يمن وارن سان ڪلياڻ ٿيو آهي نه، انهيء اسان کي روڪيو آهي ته ان راڳ ۾ حالي هٿ نه وجهو. باقي مال ڪوس کي ڏسون ٿا. اصل ۾ انهيء جو نالو آهي مار ڪوس. مار ڪوس معنيٰ تنهنجي ڪهڻ. پيار ۾، پيار ۾. ها استاد. ها، سو هتي ڪنهن فنڪار کي اها خبر ئي ڪونهي. هي سواء منهنجي، ڇو ته منهنجو نالو آ استاد گلاب. واه واه گلاب، هاء هاء استاد گلاب، ها بابا بلڪل بلڪل استاد. اڙي چڱن ڀلن فنڪارن کي مون کي ڏسي اچي ويندو آ جلاب. ها ان جلاب تي به عرض ڪيو ٿم استاد، جلاب تي به عرض ڪيو ٿم ته ويندي ويندي گلاب ڏيندي. هاء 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 ويندي ويندي گلاب ڏيندي وئي ڄڻ ته جمال گهوٽو ۽ گلاب ڏيندي وئي. اڙي هل ماري چپ چپ سکيا ۾ رخنو ٿو وجهي. استاد مان مالڪوس ٻڌو آ ۽ توهان وري مارڪوس ٿا چئو. غلط ٻڌو اٿئي ڇوڪري صفا غلط ٻڌو اٿئي ها جيئن هتئون جا فنڪار گهومريء کي چون ٿا ٺومري. ها هاڻي اها به ڪا ڳالهه آ. گهومري؟ ها هيئن ماڻهو گول گهمي ڦري ايندو آ نه هيئن. هائي شابس هائي هيئن جيڪو گول ڦري گهمي ايندو آ يا گهومري ان گهومريء کي به عرض ڪيو اٿم ها هل ڀلا ٻي واري آرام ڪر. ها ته بابا اها گهومري آ گهومري سمجهي ها اها گهومري آ. مان توکي سمجهايان پيو سمجهه ته سهي. ٺيڪ آ ٺيڪ آ. هاڻ مان توکي ڳائي ڏيکاريان ٿو. ها ٺيڪ آ اوڪي. سا ري گا م پ ري سا سا ري گا م پ گا ني سا سا ري گا م پ سا ري گا م پ سا ري. واهه استاد واهه واهه استاد واهه دل خوش ڪري ڇڏيو. استاد ته پوء مالڪوس مان ڪجهه ٻڌايو. مالڪوس نه ڇوڪري، مارڪوس چئو مارڪوس. او ڇاهي ته هن مهل اها مارڪوس جي مهل ناهي. باقي مان توکي ٻيو هڪڙو راڳ ٻڌايان ٿو پيو، اهو تون به مون سان گڏجي ڳاء، ٺيڪ آ؟ هر ڪم ڪار ۾ ٻه چار مجبوريون. هر ڪم ڪار ۾ ڏهه مجبوريون. اٺ ڏهه نه بابا، ٻه چار، ٻه چار، سمجهه ڳالهه کي. استاد، مون کي مجبوريون گهڻيون آهن. روء نه، روء نه، پنهنجون اهي تون مجبوريون، اهي پنهنجون مجبوريون تون ٻئي ڪنهن دفعي ٻڌائجانء. في الحال اهو ڳاء جيڪو مان ڳايان ٿو، ٺيڪ آ؟ ٺيڪ آ. سونهن سڄڻ تنهنجي سچ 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 ته بيٺو نعرو ماري نچ. خام خواهه جون خوار مجبوريون. خام خواهه جون خوار مجبوريون. خار نه بابا خار نه خوار خوار سمجهين ٿي نه ذليل و خوار ذليل و خوار سمجهه ڪنهن ڳالهه کي ها هتي ڪو ڪين خار جو چاڙهيون ويٺي آهي ڇا خار نه خوار خام خواهه جون خوار مجبوريون خام خواهه جون خوار مجبوريون هڪڙي پيار ۾ هزار مجبوريون هڪڙي پيار ۾ هزار واه استاد واه واه استاد گلا واه مولا تو ڄاڻي اڄ ته صفا هانء ٺاري ڇڏي استاد استاد منهنجو هاڻي عرض ٻڌ تون جيڪڏهن نه مون واري هن نئين جديد غزل جي ڌن ٺاهي رڪارڊ ڪري ۽ هن مکڙيء کان ڳارائي نه مولا جو ڄاڻي ته چئي ون ڌڪ ۾ ملڪان ملڪ مچئون هيڏي ڏس الا. استاد. بابا ان کي گهر جو پير چلهه جو مارڳ نه سمجهو. هڪڙو چڪر چاڙهس ڏيس بابا ڏيس. هئي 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 قدردان هجن ته سائين تو جهڙا تو جهڙا قدردان هجن. اڙي مان پنهنجي هن آدرشي اکين سان ڏسي رهيو آهيان ته تون هن ملڪ جو بادشاهه نه ته وزير ضرور ٿيندين ٿيندين. اڙي ڇو ته تو ۾ انهن واريون ٻئي خوبيون آهن ڪجهه ڪهڙيون؟ ڪهڙيون؟ اڙي هڪ ته ماڻهو ڪلابازي ڏيڻ جو ماهر هجي ۽ ٻيو ته وري ان کي نلڪو پلاسٽڪ جو هجي. پوء اهو ماڻهو پوء اهو ماڻهو جلد سياسي ميدان ماري پنهنجي منزل ماري وٺندو آهي. وڃ، توکي به ڏتڙيل شاعر سوڍل جي دعا آهي پٽ، تون به منزل ضرور ماريندين. ها هيڏي ڏس ۽ استاد بس دعا ڪر هڪڙو چڪر اليڪشن کٽيان بابا پوء تون منهنجو صلاحڪار يا سيڪريٽري پڪو هين اچ توکي ان خوشيء ۾ هلي هوٽل تي چانهه پياريان. ها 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 هڪ پارسل ڪيون اچجو وڃو وڃو وڃو. جيڪڏهن نه اصل ڏس نيلم چوي اصل چانهه جا مان درياهه وهائي ڇڏيان درياهه ها. هل هل ناهي اسان کي تنهنجي چانهه جي ضرورت. اڙي بس ڪر هتي به نڀاڳا اڄ سوچيم ته ضرورت آ ضرورت آ ضرورت آ. اڙي ڇا جي ضرورت ٿي هڪ عدد بوٽ جي ها. چانهه جي نڀاڳا چانهه جي. هل هل. هل ڏاڍو پيار چانهه يار. اچ هل بابا هل. هي ظالم ٿي ظالم نه سهندئي بابا نه سهندئي. استاد مالڪوس مان ڪجهه وڌيڪ ٻڌايو. مالڪوس نه چئو ڇوڪري مارڪوس چئو مارڪوس آئي ني مارڪوس.